ملک ءَ ہار ءَ چہ اثرمندیں دمگاں مہلوک ءِ جنجال گیش بوان اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 36 دگہ مردم بیران بوتگ۔ تیوگیں ملک ءَ بیران بوتگیں مردمانی کچ 1162 ءَ سر بوتگ۔ 10,57,000 لوگاں تاوان بوتگ۔ 7,35,000 مال ءُ دلوت بیران بوتگ۔ کوئٹہ ءِ دمگ نواکلی ءَ ہار ءِ سبب ءَ بازیں کہول جنجالانی آماچ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ خیبر پختونخوا ءِ واستہ 10 ارب کلدار ءِ جار جتگ ءُ گوشتگ کہ پرشتگیں دگ زوت بحال کنگ بہ بنت، دگانی بحالی ءِ کارانی نگرانی ءَ من وت کنگ ءَ آں۔ بنجاہی سرکار ءَ این ڈی ایم اے ءِ واستہ 28 ارب کلدار داتگ۔ ہار ءَ چہ اثرمندیں ہمک مردم ءَ 25,000 دیگ بیت۔ کورانی تہا در قانونی پلاٹنگ ءُ لوگ جوڑ کنگ ءِ سبب ءَ انچو تاوان بوتگ۔ مہلوک ءَ کورانی تہا لوگ جوڑ کتگ۔ جان سلامتی ءِ زانتکار ءُ گہبودی ادارہانی گوشگ اِنت کہ ملک ءِ ہار آماچیں دمگاں 50 لکھ مردمانی نادراہ بوہگ ءِ ترس اِنت۔ وائس چانسلر ہیلتھ سروسز اکیڈمی ءِ رد ءَ چندیں ہفتگانی تہا لکھاں مردم لیگاریں آپ ءُ مکسکانی شنگ بوہگ ءِ سبب ءَ نادراہ بنت۔ پاکستان ءَ اے وہد ءَ ہار ءِ سبب ءَ 3 کروڑ 30 لکھ مردم اثرمند اَنت۔ سندھ ءَ ہار ءِ سبب ءَ دگانی پرشگ ءِ سبب ءَ پولیس ءَ مہلوک غیر ضروری سفر کنگ ءَ مکن کتگ۔ سندھ ءِ غیر محفوظیں دگانی بابت ءَ پولیس ءَ تفصیلات شنگ کتگ۔ پولیس ءِ رد ءَ ساؤتھ زون 1 ءِ مزن دگ گیشتریں دمگاں سفر ءِ قابل نیاں۔ حیدرآباد ءَ دریائے سندھ ءَ ہوار ایدگہ پل آپ ءِ تیز بوہگ ءِ سبب ءَ سفر ءِ قابل نیاں۔ سندھ ءِ شہر نوشہرہ ءَ سیلاب آماچیں 36 اقلیتی کہول ہم چہ وتی لوگ ءُ سامان ءَ زبہر بوتگاں۔ اثرمندیں کہول نزیکیں چرچ ءَ پناہ گیر بوتگاں۔ سیلابی ریلی ءَ چہ اثرمندیں مردم اسکولانی تہا جاہ مننداں۔ توہین عدالت کیس ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ 7 روچانی تہا دوبر نبشتہی پسہ جم کنائینگ ءِ پرمان داتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ اطہر من اللہ ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ پی ٹی I ءِ چیئرمین ذاتی بستار ءَ طلب کتگ۔ ریلوے ءِ بنجاہی وزیر سعد رفیق ءَ گوشتگ کہ I am F ءِ نیمگ ءَ وامانی منظوری مئے واستہ ادارکی ریلیف اِنت۔ مئے اصل ٹارگٹ پاکستان ءِ معیشت ءِ بحالی اِنت۔ I am F ءِ پروگرام ءِ زورگ ارزان نہ اِنت۔ اے وہد ءَ ہار ءِ دروشم ءَ پاکستان ءِ سرا مزنیں جنجالے اتکگ۔ ملک ءَ اے سال ءِ بشی ہور ءُ ہار ءَ گوست ءِ درستیں ریکارڈ پروشتگ اَنت۔ جیکب آباد ءَ ہار ءَ چہ اثرمندیں دمگ ٹل ءَ گیسٹرو ءِ نادراہی ءِ شنگ بوہگ ءِ سبب ءَ دو کسانی برات بیران۔ گوستگیں یک ہفتگے ءِ نیام ءَ گیسٹرو ءِ وبا ءَ تننگت ءَ ہفت مردم بیران بوتگ۔ جان سلامتی محکمہ ءِ نیمگ ءَ گیسٹرو ءِ گرودار ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوہگ ءَ نہ اِنت۔ پیسرگیں بنجاہی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون علی زیدی ءَ گوشتگ کہ شہباز گل ءُ حلیم عادل شیخ لٹ ءُ کٹ ءِ نشانگ جوڑ کنگ بوہگ ءَ اَنت۔ اے معاملہ ءِ سرا ہیومن رائٹس آرگنائزیشن ءِ بے تواری سوالیہ نشان اِنت۔ مئے درستانی سرا ناشرکاری ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ یک کیسے ءِ رہا بوہگ ءَ پد حلیم عادل شیخ دومی کیس ءَ دزگیر کنگ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ چہ ہندوستان ءَ وردنی چیز آرگ ءِ واستہ سرکار بازیں میان استمانی ایجنسیاں گوں رابطہ کتگ۔ چہ میان استمانی ایجنسیاں زمین ءِ راہ ءَ چہ ہندوستان ءِ وردنی چیز آرگ ءِ اجازت گرگ بوتگ۔ اے معاملہ ءِ سرا سرکار وتی اتحادی ءُ ایدگہ اسٹیک ہولڈراں رابطہ کنت۔ کے الیکٹرک ءَ نیپرا لین ءِ نہاد ءَ کم کنگ ءِ تجویز داتگ۔ نیپرا ءَ کے الیکٹرک ءِ جولائی ءِ فیول چارجز ایڈجسٹمنٹ ءِ درخواست گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ کے الیکٹرک ءِ نیمگ ءَ یک یونٹے ءِ سرا 3 کلدار 47 پیسہ کم کنگ ءِ تجویز دیگ بوتگ۔ کراچی ءَ شارع فیصلہ لال کوٹھی ءِ نزیک ءَ ماڑی ءِ کپگ ءِ سبب ءَ دو پوریاگر بیران بوتگ۔ پولیس حکام ءِ ردا ماڑی ءَ کار کنوکیں پوریاگر حفاظتی انتظامات نہ بوگ ءِ سبب ءَ کپتگ ءُ بیران بوتگاں۔ دوہیں پوریاگرانی لاش جناح اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیساں یکشل ءَ گیشی آہانی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ چرے وبا ءَ شش نادراہ بیران بوتگ۔ 227 مردماں کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ کرونا وائرس ءَ 115 نادراہانی جاور نگیگی کہ آ اسپتال ءَ زیر علاج اَنت۔